ساعات شعات مشت كوينو زينا ومسنادونا نفلمو لنا زي خبركم تقطاتلتنا كمي تمسيهم نيلوم سنبت شعات سنستدالو زيناتات وشتن وطان حيزلكم قريبا زلو افرم قدي بغندي ار استزينا خافلم بريزيدنت إسياس أفوركي وقعو مبصحن من فتصام ناب قدسي قيشو علم لغاوي معلتا أكبابي نقوح قبراو تصادفو من إسيات تمهارو بزبل تيما بدرجة هاجر تذكيرا ماراتون أسمرا كلتشن عسران شدشتن بعوة إيرتراو أثليتناهم إيرمياس تزازيمو نيتون يوكرين 7 بليون يورو توسخ وتهدراو دقف كقبر كنزقل آميتو قريق أبا عمت خمتشن عسران حموشتن كابناي كالوت هاقرات أوروبا زلع على باجت مكل خال كنسل تقليتهم بريزيدنت سمين كوريا كيم جونغ اون مفريات وارهاغورو أبزمت حموشت عمتات بالعلي كلت عصفي كعبي أزيزون بريزيدنت إسياس أفوركي وقع مبصاحن من فتصام لومي شوعة السنة بساعتات دحر قطري ناب ريبابليك قبس قيشوم بريزيدنت إسياس أبتيك سابرو بعسرت سنة زقبرو مبصاح مس بريزيدنت ريبابليك قبسي عبد الفتاح السيسي أبكلت أوزم دنا أمداي قطبان كالين كمون أبقوداي كرنا أفريقيا ستقيح بحرن ما كلاي مبراغن زتا كورزتا كايدو مقانوم باقا تفليت اللهم منستر قديات وصايات عثمان صالح مس بريزيدنت إسياس أفوركي حابيرو تقوعيز اللهم حموشت سنة عالم لقاو معلتا كبابي نقوح قبراو تصادفو من إسيات تمهارو نمكتا صعبينات كلمة ولوتي بزبلتما زرجة هاجرت مالي شدشت سنة بسمرا تذكيرا وكيل إرينا دانيال ولدو نزدالو زينو صبصاب ميكيل حدقو كقربلنا يوم ኣብቲ ሰበስልጣን መንግስትን ግንባርን ከምኡውን ወከልቲ ትካላት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ኤርትራን ዕዱማት ኣጋይሽን ዝተረኽብሉ መደብ ሚኒስተር መሬት ማይን ኣከባብን ኣቶ ተስፋይ ገብረስላሴ ኣብ ዝሃቦ ቃል መንስያት ተምሃሮ ንሳዕቤናት ክልማዊ ለውጢ ተገንዚቦም ነቲ በቢግዚኡ ክበርስ ዝጸንሐ ኣከባቢ ናብ ነበሩ ንምምላስ ክሰርሑን ረብሑኡ ተረዲኦም ኣብ ምርጋጽ ድሕነት ኣከባቢ ተጣበቕቲ ብምዃን መሪሕ ተራ ክጻወቱና ተሓሳሲቦም ኣብ መላእ ዓለም ዝኽሰት ዘሎ ክልማዊ ለውጢ ብሰንኪ ምትእትታው ደቂ ሰብ ኣብ ኣከባቢ ዝሰዓበዩ ዝበለ ሚኒስተር ተስፋይ ነዚ ንምልዋጥ ተራን ኣበርክቶን መላእ ሕብረተሰብ ብፍላይ ድማ ናይ መንስያት ክዓዝዝ ተላብዩ ወኪል ትካል ፕሮግራም ልምዓት ሕብራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስ ነሺዳ ሳታርን ኣባል ቤት ጽሕፈት ውድብ ምግብን ሕርሻን ኣብ ኤርትራ ኣቶ ስዩም ጣዕመን ብወገኖም ኤርትራ ኣብ ንጥፈታት ምግራብ ምዕቃብ ማይን ሓመድን ከምኡውን ኮምሰረት ኣብ ዝገበረ ምሕደራ ባህርያዊ ሃብቲ ተካይዶ ዘላ ወፍሪ ኣብ ባይታ ኣድማዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ገሊፆም ኣብቲ ጽምብል ክልማዊ ለውጥን ሳዕቤናቱን ብደረጃ ዓለምን ሃገርናን ከምኡውን ውፅኢት ወፍሪ ተምሃሮ ንልምዓት ኣብ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ዝብል መጽናዕታዊ ወረቓቕቲ ብክኢላታት ቀሪቦም እቲ መደብ ነቲ ቴማ ብዘንጸባርቕ ስነ-ጥበባዊ መሰናዶታት ዝተሰነየ ክኸውን ከሎ ብምኽንያት ስዕለት ኣብ መንጎ ተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብ ዝተኻየደ ውድድር ሓፈሻዊ ፍልጠት ንዝተዓወቱ ሽልማት ተዓዲሎም 5 سنة عالم لخاو معلتي أكبابي بمسرة وسانة أب 1972 زتقانع أخيبا حفشاو بايتو حورات هاجرات كاب 1973 بدرجة عالم كذكر جميرة هاجراوي كوربوريشن مدحني إرترا عمتاو أخيبا ونن تبركت مالي شدشت سنة كانعوم غازيتنيا ساميل لابت ميكائيل زدالو زيناو صبصابالو غرمسقل غرز جهر هاجراو كوربوريشن مدحن إيرترا مبل عسران كلتن سرع حفشاو أخيبا ونن تبركي أبسمرا هوتيل أسمرا بالاسا كانعو
ግዚያዊ ዋና ኣካያዲ ስራሕ ኣቶ ጳውሎስ ተክለኣባብ ዘስምዖ ቃል ኣብ 2025 ኣብ ሃገርና ኣስታት 43 ሚልዮን ነቕፋ ዝግመት ክሳራ ዘውረደ ሓደጋታት መድሕን ዘለዎም ውልቀ ሰባትን ትካላትን ከም ዘጓነፈ ገሊጹ ኣቶ ጳውሎስ ኣስዒቡ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ካብ ሓፈሻዊ መሸጣ ኣገልግሎት መድሕን 321 ሚልዮን ነቕፋ ኣታዊ ከም ዝገበረን ናይ 91 ሚልዮን ነቕፋ መኽሰብ ከም ዘመዝገበን ብምሕባር ንወነንቲ ብርኪ 83 ሚልዮን ነቕፋ ምቅሊት ክመቓራሕ ብመንገዲ ቦርድ ከም ዝተኣመመ ኣፍሊጡ ብተወሳኺ ክካየድ ብዝፀንሐ ጓስጓሳት ኣፍልጦ ሕብረተሰብና ብምዕባዩ ብጉጅለ ዝእቶ ናይ ህይወት መድሕን ካብ 2024 ብ16 ሚእታዊት ወስኽ ከም ዝረኣየ እዚ ድማ ካብ ሓፈሻዊ እቶት ትካል ካብ 10 ናብ 11 ሚእታዊት ከም ዝሸፈነ ሓቢሩ ኣብ ወንበር ቦርድ ዳይሬክተራት ኣቶ ገብረ ብርሃን ምሕረቲ ኣብ ወገኑ መድሕን ብምጡን ዓመታዊ ክፍሊት ዜጋታትን ትካላትን ካብ ቁፅፅር ወፃኢ ብዝኾነ ሓደጋታት ዝስዕብ ክሳረታት ብምድሓን ውሕስነት ከም ዝስምዖም ዝገብር ዘይርጉእነት ብምቅላል ስርዓተ ንግዲ ዘሳልጥ ውህለላን ወፍርን ዘበራብር ብሰንኪ ሞት ኣለይቲ ስድራ ኣብ ተጠወርቲ ክስዕብ ንዝኽእል ሃስያ ዘጉድል ከምኡውን ብመልክዕ ግብርን ካልእን ኣታዊታት መንግስቲ ዘሰስን ምዃኑ ብምጥቃስ እቲ ኣኼባ ወነንቲ ብርኪ ተላዚቦም ውሳነታት ክሕልፉ ኣገዳሲ ከም ዝኾነ ኣገንፂቡ ተሳተፍቲ ድማ ሓደጋታት ንምጉዳል ዝድረኽ ናብ ህዝቢ ዝቐንዐ ጓስጓሳዊ ንጥፍታት ክሕይል ዘይተዳህሰሱ ጽላታት ተለልዮም ወፍሪ ክካየደሎም ኣድማዕነት በቲ ትካል ዝካየዱ ፕሮጀክታት ድማ ብግቡእ ክግምገሙ ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ኣኼበኛታት ኣብ መወዳእታ 6 ነጥብታት ዝሓዘ እማመ ውሳነታት ብምጽዳቕ 83 ሚልዮን ናቕፋ ምቅሊት ንሓደ ብርኪ ብሕሳብ ኣስታት 8 ናቕፋ ንወነንቲ ብርኪ ክኽፈል ኣብ ምርድዳእ በፂሖም ሎሚ 7 ሰነ ንሻብዓይ ግዚኡ ኣብ ቀንዲ ጎደናታት ኣስመራ ዝተኻየደ ማራቶን ኣስመራ 2026 ብዓወታ ኣትሌት ናሆም ኤርምያስ ካብ ክለብ ዞባ ጋሽ ባርካ ተዛዚሞም ኣብዚ ውድድራት ማራቶን ደቂ ተባዕትዮ ፍርቂ ማራቶን ደቂ ኣንስትዮን ፓራ ኣትሌቲክስን ከምኡውን ሓበራዊ ህዝባዊ ጉያ ዘጠቓለለን ካብ ኬንያ ደቡብ ሱዳንን ኡጋንዳን ዝመፁ ኣትሌታት ዝተሳተፎን ማራቶን ኣስመራ 2026 ዕውት ማራቶን ኣስመራ 2023 2025 ናሆም ኤርምያስ ብ2 ሰዓት 16 ደቃይቕን 22 ካልኢትን እዩ ቀዳማይ ብምውፃእ ዘውዲ ደፊኡ ኣብዚ በሃገራዊ ፌደሬሽን ኣትሌቲክስ ኤርትራ ዝተወደበ ማራቶን ኣስመራ 2026 ኦሎምፒካዊ ኣትሌት ዕቑበ ክብሮም ካብ ክለብ ዞባ ማእከል ካልኣይ ኦሎምፒካዊ ኣትሌት ዕቑባይ ጸጋይ ካብ ክለብ ደንደን ሚኒስትሪ ምክልኻል ድማ ሳልሳይ ብምውፃእ በብደረጃኦም $12,000 ኣሜሪካ ተሸሊሞም ኣብ ናይ ፍርቂ ማራቶን ናይ ደቂ ኣንስትዮ ድማ ቀዳመይቲ ኦሎምፒካዊት ኣትሌት ናዝሬት ወልዱ ካብ ክለብ ዞባ ጋሽ ባርካ ካልአይቲ ኦሎምፒካዊት ኣትሌት ዶልሺ ተስፉ ካብ ክለብ ደንደን ሚኒስትሪ ምክልኻል ሳልሰይቲ ድማ ኣትሌት ስምረት መርሃዊ ካብ ክለብ ደንደን ሚኒስትሪ ምክልኻል ብምዃን ብጠቕላላ 52,000 ናቕፋ ተሸሊመን ኣብ ክልተ ምድባት ተኸፋፊሉ ኣብ ዝተኻየደ ውድድር ፓራ ኣትሌቲክስ ከዓ ኣብ ናይ ዓንዲ ሕቆ መልመስቲ ዘለዎም ፓራ ኣትሌታት ቴድሮስ ኣረጋይ ዮናስ ሃይሉን ጴጥሮስ ሳሙኤልን ኣብ ናይ መሓውር መልመስቲ ዘለዎም ድማ ፓራ ኣትሌታት ተስፋ ህይወት ተኽለ ኢብራሂም መሐመድን ድራር ዕቑባ ማርያምን ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ብምውፃእ ብድምር 13,000 ናቕፋ ተሸሊሞም ኣብ መወዳእታ ንምዕዋት ማራቶን ኣስመራ 2026 ኣበርክቶ ንዝገበሩ ኣካላት ናይ ኣፍልጦን ሽልማትን ወረቐት ምስክርን ተዓዲሎም ኣብ ኣስመራ ብኮሚሽን ባህልን ስፖርትን ዝተወደበ ምርኢት ኳየርን ቅዲ ክዳንን ብ5-6 ሰነ ተኻይዶም ኣብቲ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደት ተኽለ ዝተረኽበሉ ብ5 ሰነ ኣብ ኣዳራሽ ሲኔማ ኣዝመራ ዝቐረበ ምርኢት ኳየር ወኪል ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል ኣቶ መለስ ንጉሰ ኣብ ዘስምዖ ቃል ኣቕረብቲ ናይቲ ብኦፔራዊ ጥበብ ዝተሰነየ ዕዮ መንእስያት ተምሃሮ ማእከላይን ካልኣይን ከም ዝኾኑ ገሊፆም ምርኢት ዘቕረበት ጉጅለ ኳየር ኣብ ዓመት 2018 ዝተመስረተትን ኣብ ትሕቲ ጽላል ማሕበር ኤርትራውያን ሙዚቀኛታት እትነጥፍን ኮይና ኣስታት 50 ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ሓቒፋ ከም ትርከብ ተሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ6 ሰነ ካብ 11 ክሳብ 25 ዓመት ዝዕድሜኦም
بركز بولو ديزاينرات موديلات زتساتفو نبزحنتنا نابو زلو صباقن زقلص مرئيت قد خدان اب ادراش هوتيل لمباسويرا قريبوم ابون برهاغراو محبر ديزاينرات موديلات ايرترا تبرهام سلطان ባህልና ሕላገት መንነትና ምዃኑ በመጥቃስ ማሕበር ከምዚ ዓይነት ምርኢት ዘቕርብ ዘሎ ንመበል 11 ግዚኡ ከም ዝኾነ ሓቢሮም ዝስዕብ ዜናታት ሃገራት ወፃኢን ምክትታልኩም ከ ደጊመ በኽብሮ ዕድመኩም كيدان سمين أتلانتيك نيتوني يوكرين 7 بليون يورو توسخ وتهدراو دقف كقبر كم زغل أميتهم مراحة أبالات نيتو أبزمت صور حملة أب تركي أبزا كايدو عمتا وعلا أب تقوداي أبسمم أخبوص حوتس إبيتي قبر اللهم يخون مبارتوتن بخلاتن أبال هاقرات تقبال نتكرا كبزلو تخلو تحت مخوانيهم حيالو وغناز توصوم بركز بلا أبالات نايت كيدان يوكرين زقبر دقف العلاق من إنه خمزمت أب محبار كقامو مصنحن صبصبات يردوم نيتو كاب عام 2022 دحر زعابي خفالون امريكا زخونه ل 150 بليون دولار زقمت وتهدراو دقف ناب يوكرين كم زلاخه يقلص غريخ اب عام 2025 كاب ناي كالوت هاغرات اوروبا زلعل باجت مكلخال كم سلعت صبصبات حبيروم تاغر نتي صلات زغلغل 27 بليون دولار وصا خمس جبرت ازدما 300 ناي جاملاو اتوتا مخانو اتوم صبصبات بتوسخ يردوم زغزيف ገንዘብ زي اكل نايت وتهدراو عقم هاغرو 7 نابزل على درجون معبال تتحيز لمدب مخانيو قداماي منستر غريخ كيرياكوس ميتسو تاكيس زغلز زلم زعابي خفال نايت باجت ميسايلات صر ميسايلات ساب مارينات نفر تخويناتن كال تتكوستن معداق زعلم مخانو خات حبيروم غريخ F-35 زعينتن 10 نفر تخوينات امريكان مشمات تسمامعه كم زلا زفلطيوم اب اهغر اوروبا تخصيتو بزلو صدتاو زيرغات ابال هاغرات وتهدراو عقمنا بمدنفع تصميدن مهلاوانيو زጥቀስ بريزيدنت سمين كوريا كيم جونغ اون مفرات وار هاغرو ابزمص 5 عامتات بالعلا خلت اصفق عبا عزيزوم بريزيدنت كيم جونغ اون بشدشت سنه بتكالات مفرات وار هاغرو بزكار عدت بفلايم معبال بالستيكن كروزن ميسايلات كبن مبال كسرح مخانا رديلوم غون مفراي ميسايلات نيكولاس واصوار زواددلن ساب مارينات معبال يسرح كم زلون بريزيدنت كيم جونغ اون افليتوم توتادراو مدباتا محاسلو اولاو سمين كوريا أقداس مخانونا نتصيروم قلولا وحوس دسيت كوريا نخرر يمتصخم زلو تقلد سمين كوريا تسابوتات نممكات وتهدراو عاقما بعينة متنن كتعبية مخانا كتحبر صنيحة أرست زينا بريزيدنت سياسة فرقي وقع مبصاحن مفصامنا بقبص قشوم علم لقاو معلتا كبابي نقوح قبراو تصادفو من اسياد تمهارو بزبل تيما بدرجة هاقر تذكيرا ماراتون اسمرا 2026 بعوات ايرترا واتليتناهم ايرمياس تزازيمون نيتون يوكرين 7 بليون يورو توسخ وتهدراو دقف كقبر كم زغل أميتوم غريخا بعام 2025 كابناي كالوت هاغرات أوروبا زرع لباجة مكلخال كم زسلع دقليتوم بريزيدنت سمين كوريا كيم جونغ اون مفرات وار هاغرو ابزمص 5 عامتات بالعلي كلتا عصفي كعبي ازيزوم
كبران ساعة استدالو زيناتاتنا بزي تزازي ملو مسترفو مدباتنا نحدقوكم بوغناي سناي مشت